سمرائي به توسان، نڀائي به توسان، هن پاڻيء خاطر، هن پاڻيء خاطر، پنهنجي ٻارن خاطر، پنهنجي ڌرتيء خاطر، پنهنجي ڳوٺن خاطر، پنهنجي ڪاروبار خاطر، ٿيڻو آ، ٿيڻو آ. جي ناظرين هن مهل اسان آهيون هتي ڳوٺ ڀنماڙي تعلقو ميهڙ ضلع دادو ۾ هتي قومپرست جيڪي نوجوان انهن هتي احتجاجي ريلي ڪڍي ۽ هتي سنڌو درياء تائين هتي آيا ۽ هن احتجاج ڪيو انهن کان ڪجهه موقف وٺنداسين ته انهن جو ڇا چوڻ آهي جي. سمرائي به توسان، نڀائي به توسان، هن پاڻيء خاطر، هن پاڻيء خاطر، پنهنجي ٻارن خاطر، پنهنجي ڌرتيء خاطر، پنهنجي ڳوٺن خاطر، پنهنجي ڪاروبار خاطر، ٿيڻو آ، ٿيڻو آ. جي شعيب ڀائي توهان جو ڇا چوڻ آهي هن ريلي بابت؟ سنڌو ديش مقدر آ سائين جي ايم سيد رهبر آ. سڀ کان پهريان مان تمام دوستن جو سڀني جو شڪر گذار آهيان جيڪي هن اسان جي ڪچي جي ٻهراڙي جي علائقي ۾ اچي هن قومي سڏ ۾ اسان جي ۾ شريڪ ٿيا آهن. اسان جي احتجاجن جو اسان جي ريلين جو هڪ ئي مقصد آ ته مسلسل صدين کان وٺي اسان جي سنڌ تي وار ٿيندا پيا اچن. پوء ڪي لاشن جي صورت ۾، ڪي ٻيٽن جي صورت تي اسان تي وار ٿيندا پيا اچن پر هي جيڪو وار آ اسان تي اهو معنيٰ پنجاب طرفون سامراج طرفون هڪ آخري وار ٿا سمجهون جيڪو اسان جو سنڌو درياء. سنڌو درياء جنهن جي نالي سان اسان جي سنڌ جي سڃاڻپ آ ان اسان جي سڃاڻپ تي مطلب پنجاب طرفان قبضو ڪيو ويو آهي ان ۾ ڇهه ڪينال نوان اڏيا پيا وڃن ڇهه ڪينال ان جي ڇهن خلاف اسان جو هيڏو ڪروڌ هيڏو اسان جا معنيٰ احتجاج معنيٰ پنجاب جي جون به نٿي چري هو اسان جي ڪو به معنيٰ اسان کي سڏ نه ڏئي رهيا آهن ان جي باوجود ٽي نوان ڪينال به ٻيا اڏي رهيا آهن اسان جو چوڻ هڪ ئي مقصد آهي ته درياهه جا مالڪ اسان آهيون سنڌ جا مالڪ اسان آهيون اسان مالڪن کان بنا پڇڻ جي هي جيڪي پنهنجي معنيٰ غير قانوني ڪينال پيا اڏين اسان انهن کي رد ڪيون ٿا پر پوري سنڌ پوري سنڌ جو ٻچو ٻچو به ان ڪينال کي رد ڪري ٿو. اسان اڄ به چوندا سائين ڪينال نامنظور هن چوندا رهنداسين ڪينال نامنظور هن جيڪڏهن ڪينال هي ٺاهيندا هي پنهنجو پنهنجي ملڪ کي ٽوڙڻ ٿا چاهين. ريلي ۾ شريڪ ٿيو هي اسان جي مفادن جي ريلي ناهي هي اسان جي برياني جي ريلي ناهي هي سنڌ جي وسيلن جي ريلي نڪري رهي آهي هي سنڌ جي درياهه لاء ريلي نڪري رهي آهي اچو بيهو هي سائين. جيئن ته پوري سنڌ سراپا احتجاج آهي سنڌو درياهه تي جيڪو زبردستي پنجاب سامراج طرفان قبضو ڪيو ٿو وڃي ان لاء اسين سڀ سراپا احتجاج آهيون ۽ اسان اهو مطالبو ٿا ڪيون هن پاڪستان رياست کي اسٽيٽ کي ته سنڌ اسان جو جياپو آهي سنڌ درياء اسان جي زندگي آهي ان تي هي ڪينال نه ڪڍيا وڃن اگر جيڪڏهن هي ڪينال ڪڍندا ته سنڌ سخت مزاحمت ڪندي ۽ سنڌ جو ٻچو ٻچو اسان جي ڌرتي جا هن زمين جا اسان مالڪ آهيون ڪينال سمورا نامنظور. سنڌ کپائيندو سنڌ کپائيندو سنڌ کپائيندو يوزاري توسان يوزاري توسان پنجاب توسان سامراج توسان. هن وطن خاطر، هن مال خاطر، هن زمين خاطر، ڪينال سمورا. اسان نوجوان چپ ڪري ته نه ويهنداسين نه، اسان ته پنهنجي وطن جي خاطر، پنهنجي درياهه جي خاطر اسان وڙهنداسين، پوء چاهي اسان کي مرڻو پئي يا اسان کي مارڻو پئي، مرڻو پيو ته مرنداسين، مارڻو پيو ته اسان مارينداسين، پر پنهنجي درياهه تان هٿ نه کڻنداسين. نه ڪڏهن اسان پهريان هٿ کنيو، نه اسان هاڻي درياهه تان هٿ کڻنداسين. اسان جو درياهه اسان جو جياپو آهي، جيڪڏهن درياهه جي ڪري اسان کي لاش 50 50 روڊن تي ڪيرائڻا ته اسان ڪيرائينداسين باقي اسان درياهه جو هٿ نه کڻنداسين جي نامنظور نامنظور جي ناظرين جيئن ته هتي جيئن ته قومي ڪارڪنن جي طرفان هي سڏ هيو پر هتي جيڪو ڏسون ٿا ننڍا ٻار توڙي هتي ڳوٺاڻا پر پري پري جا جيڪي ڪافي ماڻهو انهن هنن جي سڏ کي welcome ڪيو ۽ احتجاجي ريلي ۾ شامل ٿيا جي. سامراج توسان، وفاق توسان، هن پاڻيء خاطر، هن پاڻيء خاطر، پنهنجي ٻارن خاطر، پنهنجي ڌرتيء خاطر، پنهنجي ڳوٺن خاطر، پنهنجي ڪاروبار خاطر، ٿيڻو آ، ٿيڻو آ.